السلام علیکم، welcome to the YouTube channel Nadir Abbas worker vlog. تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل نادر عباس ورکر ولاگ۔ اڄ ہک نویں ولاگ نال حاضر تھئے ہاں۔ اے ݙیکھ سڳدو، کل تہاکوں ہک ویڈیو ݙکھائی جیندے وچ اساں ݙو کمرے کمپلیٹ کیتے ہن۔ اڄ اے اساں کمرے the front کریندے پیوں، جو کہ اے فرنٹ ہݨ الحمدللہ ماشاءاللہ اے زبردست تھی ڳئے، نال نال دھاراں وی لڳدیاں پن تے کم وی ماشاءاللہ صاف ستھرا تھیندا پئے۔ تے استاد نادر تے استاد اقبال، سوری، ہݨ استاد اقبال دا ناں آ ڳئے۔ استاد نادر صاحب جیڑھے ہن پئے تے انہاں دے نال استاد اکرم صاحب لڳے پن کم تے۔ تے ہݨ انشاءاللہ روٹی دے بعد اے دیوار کریسوں تے ولا اوندی وی ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیسوں۔ استاد اقبال صاحب، سوری، استاد نادر صاحب کھڑے ہن ساݙے نال۔ اے سئیں زاہد بھائی کوں تھی ڳن کوئی 15-20 ݙینہہ تھی ڳن کہ ساݙی ویڈیو دے سامݨے کونی آئے۔ میں کہ ہݨ میں خود کیمرہ مینی کرینداں کہ اے سارا پلستر ماشاءاللہ اساں سئیں تیار کر گھدے۔ ہݨ تہاکوں زاہد بھائی کوں ملویندے ہیں کہ مہینہ تھی ڳئے تاں سامݨے ویڈیو نظر کونی آئے۔ اے ہن سئیں زاہد بھائی۔ السلام علیکم، سارے ݙیکھݨ والے کوں سلام تھی ڳیا۔ تساں ݙیکھدے پئے نادر عباس ورکر ولاگ تے جیویں کہ تہاکوں ݙکھایا تے کم وی اچھا تھیندا پئے ماشاءاللہ، زبردست کم تھیندا پئے۔ تے انشاءاللہ اڳتے وی ایویں دا کم تھیندا رہ ویسے، ایویں دا ویڈیو بݨدیاں رہ ویسن۔ تے استاد اکرم صاحب وی ماشاءاللہ ساݙے نال دے رہائشی ہن، وی اچھا کم کریندے۔ تساں کم ݙیکھ گھدا ہوسے کیویں دا کم ہے پیا۔ ماشاءاللہ کم تے زبردست تھیندا پئے۔ باقی استاد اکرم تساں سݨیسو بھئی کم صحیح تھیندا پئے؟ طبیعت صحیح ہے تہاݙی؟ Fit, fit. کم صحیح تھیندا پئے ماشاءاللہ۔ تے جیڑھا ہے انشاءاللہ اڳتے وی جیڑھا ویڈیو ہوسن تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ اڳلی ویڈیو تک تساں ساکوں اجازت ݙیسو۔ تے میرے خیال دے وچ اے سر باقی رہ ڳئن دھاراں، اے وی انشاءاللہ اے وی لڳ ویسن۔ تے ہݨ جیڑھا ہے استاد نادر صاحب۔ انشاءاللہ اسیں اے دھاراں لا کے تے ولا ایکوں کمپلیٹ کریسوں، سارے کوں تیار کریسوں۔ تے باقی ساݙے چینل کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔